السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کریندے ہیں ویڈیو شروع۔ اے ݙیکھو جی، ساݙا ہونڈا 125 ول دوبارہ ڳیا، ول دوبارہ ویندا پئے وے۔ اے جوان ہے گھنݨ والا۔ اے عرفان بھائی سودا کیتی ساݙے نال سی ڈی 70 نال۔ ہاں۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو جی، اے ابو جی ودے سیا تے نال اجوا بی بی کھیݙدی ودی ہے۔ اے بھائی عمران کار صاف کریندا کھڑے۔ کتھے ویندے ہوسن، او شاید شاپ تے ویندا ہوسی دنیا پور، اپݨے آئرن سٹور تے۔ اے ساݙی آلٹو وی ایکس ایل آٹومیٹک۔ اے اجوا بی بی کھیݙدی کھڑی ہے، ݙیکھو۔ اے جی ساݙا ہوٹل ہے۔ اے ساݙے دوست، ساݙے ہمسائے ہوٹل بݨائی کھڑے ہن۔ اے کلیم اللہ سیٹھ ہے بابا، اے چاہ وی آئی پی پکیندے وے۔ جئیں بھائی چاہ پیوݨی ہووے، اتھے رابطہ کرے، جلارائیں شہر دے وچ۔ اچھا جی، اے بھائی شاکر ہے، اے بھائی طاہر بیٹھے سیا۔ السلام علیکم۔ اے مشکی بھائی ہے، مشکی بھائی اتھے کوئی چپس وغیرہ بݨیندا پئے، چپس تہاکوں ݙکھینے ہیں، بہت اچھی چپس بݨیندے۔ چپس ہی بݨیندا کھڑے تے نال، نال بھائی کیا ہے؟ ٹکا بوٹی۔ ٹکا بوٹی وی ہے۔ اے مشکی بھائی ہے۔ ایں بھائی کول چپس ہوندی ہے، بہت اچھی، وی آئی پی۔ تے نال ٹکا بوٹی وی ہوندی ہے۔ تہاکوں ڄلدا ݙکھینے ہیں، ایندے کول بݨدی پئی ہے تازی، فریش، فریش مال بݨدے بالکل۔ جئیں جئیں بھائی کھاوݨا ہووے، جلارائیں کمہاراں والے چوک دے وچ آ ونڄے۔ اے جی ماحول ہے مشکی بھائی دی ریڑھی دا۔ اے ماحول بݨائی کھڑے جوان۔ اے ݙیکھو جی، تازی ٹکا بوٹی فریش تے فریش فریش چپس بݨیندا کھڑے جوان، وی آئی پی کر کے۔ ماشاءاللہ۔ اے حسنین بھائی ہے۔ اے لائٹنگ ٹمکدی کھڑی ہے، وی آئی پی لائٹنگ لڳی کھڑی ہے، گولڈن لائٹنگ۔ اے ݙیکھو نال نال صفائی، صفائی تھیندی آندی، جوان صفائی کریندے پئے نال نال۔ اے مشکی بھائی ہے۔ اے جی، اڄ ول ہک مرغا، دیسی مرغا آ ڳیا اڄ، وی آئی پی مرغا۔ اے ݙیکھو جی، او ادھر اُتے ݙیکھو اے۔ اے ݙیکھو، اے ہݨ ہݨ حلال تھیندا پئے تے ول بݨدا پئے۔ مشکی بھائی دے ہتھوں، ایویں؟ جی ہاں۔ مشکی بھائی ریڑھی والا ہے، چپس لئی کھڑے وے۔ چپس تاں پہلے میں ݙسایا، میں کہ چپس وݙی وی آئی پی ملدی ہے، ٹکا بوٹی ملدی ہے مشکی بھائی کول۔ فریش فریش، وی آئی پی۔ اے مشکی بھائی، مشکی بھائی، گنجا مشکی بھائی۔ واہ جی واہ۔ بلے۔ اے ساݙی صنم وی مصروف ٻیٹھی ہے نال۔ اے صنم ساݙی مصروف ٻیٹھی ہے، ݙیکھو۔ بسمی ٻیٹھا ہے، بسمی اڄ۔ اے جئیں جئیں بھائی کھاوݨا ہووے، جگہ نہیں سݙ سڳدے اساں کھاوݨ واسطے۔ شاکر بھائی۔ جی، جی۔ تے ݙیکھو۔ سلام تھی ڳیا سئیں۔ اے نہیں میں سٹے سئیں۔ اے سٹے۔ کیا ویلے؟ سلاد بݨے تو۔ سلاد، سلاد۔ اے سارے دھاݨے۔ ہاں، بالکل۔ رائتا ہی بݨیا پئے۔ رائتا ہوندے۔ واہ جی واہ۔ اے ہے سارا دیسی ماحول۔ دیسی ماحول۔ تے دیسی مرغا۔ دیسی مرغا تے دیسی ماحول۔ اے جیڑھی ݙہی ہے، اے عام دام ݙہی نہیں۔ ہاں۔ سعودی عرب وچ جیڑھی ݙاچیاں نی سعودی عرب دیاں۔ تے اتھوں دے کھیر دی بݨی آئی ہے۔ صحیح ہو ڳیا۔ پیک کھیر تے جیڑھا پاؤں آئی ہے۔ اے وچ پاوݨی ہے۔ اے ریسیپی مزید۔ اے ݙیکھو جی، دیسی مرغا تے دیسی ماحول۔ دیسی ݙہی۔ دیسی ݙہی وی نال۔ اتنی ݙہی جو 1 کلو مکھݨ نکلدے۔ آرام نال، آرام نال۔ جئیں جئیں بھائی کھاوݨا ہووے، ساݙے کول تشریف گھن آوے۔ جگہ آپے ڳول گھنسو۔ اتنا یہ خوشبو آندی پئی ہے۔ اپݨا کوئی ٹوٹکا ݙیو آپ۔ ہاں۔ کیویں آندے آ؟ اے جی ݙیکھو، اے دیسی ماحول نال دیسی مرغا تیار تھیندا پئے۔ ہاں، دیسی ماحول نال دیسی مرغا۔ وی آئی پی۔ اے جیڑھے کھیرے ہن، اے وی دیسی ہن۔ اے وی دیسی ہے، اے اے جیڑھے کھیرے ہون نا، ہاں۔ او ہون وݙے، دیسی کھیرا چھوٹا تھیندا۔ اے کھیر سلاد بݨسی نا؟ ہاں، سلاد بݨسی جناب، سلاد۔ کیا ہی خوشبو ہے وچ۔ جیں جیں بھائی کھاوݨا ہووے، ساݙے کول آ ونڄو بھائی۔ ٹائم تھی رات دے 10 دا۔ ٹائم رات 10 وڄے دی پئی ہے ٹائم۔ اے ٹائم تاں 10 وڄے دی پئی ہے۔ 10 وڄے دی پئی ہے۔ 10 وڄے دی، 10 وڄے۔ اے ہݨ مرغا کیڑھا زیادہ پکڑے وچ۔ ہک رات جیڑھا اٹھی نا، سویرے بانگاں ݙیندا کھڑا ہوندا ہے۔ او مرغا نہیں؟ او، پکا او۔ اڄ والی ٻیا آیا پئے وے۔ اڄ ول ڈھڈ اچ بانگاں ݙیسی۔ آؤ۔ اڄ ڈھڈ بانگاں ݙیسی، صحیح ڳالھ ہے۔ اڄ تاں اے حشر کیتے سے۔ ہاں۔ ٹوٹے ٹوٹے کر ݙیسے، ٹوٹے کر ݙے پاتی ٻیٹھے ہاں۔ پچھے چساں، ہیں؟ صحیح ہو ڳیا، صحیح ہو ڳیا۔ اے جی ساݙا ایں ٹائم دسترخوان تیار تھی چکے۔ اے جوان ریڈی ہن۔ آؤ سئیں، آؤ۔ دیسی مرغا کھاوݨ۔ آ ونڄے۔ جئیں کھاوݨے میاں آ ونڄن۔ تیار ہن۔ پہلوان یکے تیار اے ہن۔ اصل پہلوان اے آندا پئے۔ اے آندا پئے۔ اے ݙیکھو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہائے ہائے۔ اڄ تاں سوہݨا لڳدا ہوندے۔ خرچے تے۔ دکان بند کر۔ خرچے تے، خرچے نا۔ آہو جی، آہو، آہو، آہو۔ رائتہ تیار ہے تے دیسی مرغا تیار ہی وے۔ واہ، واہ۔ اے ݙیکھو جی۔ اے گاجراں ٹکݨ والا بندہ ہے بیٹھا۔ ݙیکھو سئیں۔ Fresh, fresh. او آہدے پئے گاجراں مہنگے تھی ڳئے۔ گاجراں مہنگے تھی ڳئے؟ تھی ڳئے۔ 100 روپے دھڑی ہے۔ اے ݙیکھو جی۔ ڳنڈھ نہیں کھلدی پئی۔ حالات تاں اے آ ڳئے نا۔ کھل ڳئی، کھل ڳئی۔ کھل ڳئی۔ اے جی، ہیں ٹائم اساں کھاݨا وغیرہ کھا ڳئے مکمل۔ تے ہݨ ساکوں مشکی بھائی چائے پلیندا پئے۔ ہیں ٹائم۔ اساں بھی مشکی بھائی تالیاں مارو۔ مشکی دے نال تالیاں۔ تالیاں مارو۔ واہ جی واہ، واہ جی واہ، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ گڑ والی چاہ۔ ہک دم، ہک دم، ہک دم ماحول ہے، ہک دم۔ گنج دے ناں دی وی تالی۔ ہک دم تالی مارو ڳیا۔ یار، تالی مارو ڳیا یار۔ مشکی تے گنج دے ناں تے تالیاں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ ڈنڈ کے مارو ویڈیو کوں۔ ہاں، ڈنڈ کے مارو۔ جئیں جئیں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنسن تے۔